الرحمن الرحیم۔ اساں ہݨ جیڑھا نا اتھوں روانہ میرے کول ہا چھوڑی کملا گیڑ سلام بلا ݙیویں ہا۔ گݙی چل پئی اتھوں۔ نکڑے شودے کوں لا چھوڑی ولا۔ ونڄ کے وزٹ کرویسوں تہاکوں ڈیرہ غازی خان دے اݙے دا۔ انشاءاللہ اللہ پاک ساکوں خیریت نال گھن ونڄے، خیریت نال لاہوے۔ آمین ثم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ اساں سندھ اچ آئے ودے سے گڈو بیراج۔ گڈو بیراج دا تہاکوں وزٹ کرویسوں۔ کشتی تے ٻہسوں، کوئی سبزی رلی پئی ہے، اݙے سبزی ݙیکھسوں، سارا تہاکوں وزٹ کر کے ݙکھیسوں۔ میرے نال میرا خاوند وی ہے تے میرے ٻال وی ہن تے نال ٻئی وی فیملی نال ہے میرے۔ اساں گھمݨ واسطے آئے ودے سے، تہاکوں وزٹ ضرور کرویسوں انشاءاللہ۔ تے ساݙی ویڈیو کوں شروع کوں اینڈ تک ضرور ݙیکھسو۔ تے سبسکرائب تے لائک ضرور کریسو۔ اے کیا پئے؟ اے تے پاݨی چا تے ساکوں اکھیندو بوتل پیوو۔ اے بوتل نہیں؟ اے کتھاں بوتل ہے؟ اے تے پاݨی چائی ودے ہو۔ تے او کیا ہوندے؟ کائنا سائیں، اے ݙیکھو چٹی ݙاڑھی ہے، تساں کوڑ ٻولیندے پئے ہو، ہاں، تساں سچ آہدے وے، اساں کوڑ مریندے؟ اے ٻیا کیا ہݨ پاݨی چائی ودے چھیڑا لائی کھڑا۔ اے تے آ ݙیکھ، آ ویٹ چا۔ ہاں، ݙیکھ۔ اڄ ساݙی ویڈیو دے نال نال رہسو، اڄ تہاکوں ٻہوں ایویں آکھ انجوائے کرویسوں انشاءاللہ۔ تے ساݙی اڄ ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو کوں شروع کوں لا اینڈ تک ضرور ݙیکھسو۔ تساں بوتل پیندے وے؟ اے بوتل ہے؟ ٻیا کیجھی ہوندی ہے بوتل؟ اے بوتل ایویں ہوندی ہے؟ کائنا، کائنا، جھوٹ ٻولیندا پئے، ݙیکھو۔ اے پاݨی بھری ودے، آہدے بوتل پیندے وے۔ ٻولیندا پئے، ٻیا کون ٻولیندا پئے، ݙس ہاں، اتھاں توں، ہاں؟ نوجوان چھوکری دے وچ تے توں لائی تے چھتا تھی ڳئے، ٹھرکی بات کریندا۔ ہاں۔ ہاں؟ میری آپ دی ہے۔ کیا تیݙی ہے؟ کائنا، کائنا، اے ساݙی ہے۔ تہاݙی ہے۔ ہاں، ٻیا کیا تیݙی ہے؟ تمیز کرو، تمیز کرو، کیا آکھسن وی ول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذاناں آندیاں پئن، ٹائم تھیندا پئے 1 دا، پورا 1 وڄ کے 10 منٹ تھیندے پئن، اذان آندی پئی ہے۔ اے پاݨی آ پوے، ݙیہدے پئے وے سبزی رلی پئی ہے اتھاں۔ ادھ دریا دے وچ سبزی رلی پئی ہے، شودے غریب ہن پر رلائی نے اتھاں سبزی۔ تے اگر اے پاݨی زیادہ آ پیا تاں انہیں دی سبزی کوں نقصان ٻہوں زیادہ تھیسی۔ تے لیکن وت وی ݙیکھو انہیں دی ہمت، اے نال پاݨی بھر کے تے انہیں اچ پیندن۔ نہ انہیں کولوں کوئی پیٹر ہے تے نہ انہیں کولوں کوئی شے، ٻئی شے ہے۔ اے صرف پیپے نال پاݨی بھر کے ادھ چوں دریا دے وچوں بھر کے ایندے سٹیندن۔ تے اے سبزی ماشاءاللہ ٻہوں سوہݨی تھئی پئی ہے۔ ݙکھینی آں تہاکوں۔ اے ݙیکھو۔ تہاکوں سبزی، اے چھوٹے چھوٹے مارو، مارو آہدن ایکوں۔ اے مارو ہن۔ اے ݙیکھو حالی اے چھوٹے چھوٹے ہن، لیکن ہݨ تھیندے پئن۔ ݙیکھو، بھلا اڳوں ہی تہاکوں ݙکھیندے ہیں سبزی، تازہ ترین سبزی، بہترین، ماشاءاللہ۔ پاݨی، اے پاݨی شودے پیپے نال بھر کے سٹیندن ایندے اچ۔ اے ساݙے رشتے داراں دی ہے، اوہے رلائی پئن اے سبزی۔ اے تاں چھوٹے چھوٹے ہن، جیڑھے پٹی کھڑن، اݙے اڳوں تہاکوں ݙکھیندے ہیں، اڳوں او پٹیندے کھڑن سارے۔ تہاکوں انہیں دا وی وزٹ کرویندے ہیں، اے ݙیہدے پئے وے۔ اے اتھوں کولوں گھن ایں چوٹی تک اے سبزی انہیں دی۔ او تک اے، اینڈ تک۔ دل خوش تھیندا ودے۔ اے اساں جیڑھا نا سبزی ݙیہدے ودے ہیں، ٻیٹ ہن پئے، اساں پہلی واری اتھاں آئے سے ٻیٹیں دے وچ۔ تے ایݙو خواتین وی ہے، ہک عورت وی ہے تے اوندا خاوند تے ٻال وی ہن۔ او جیڑھا نا سبزی پٹیندے ودن، او وی تہاکوں ݙکھیندے ہیں کیویں پٹیندن تے کیویں پیک کریندن۔ تے ماشاءاللہ، اللہ انہیں کوں، انہیں دے رزق اچ، مال و رزق اچ برکت پاوے۔ آمین ثم آمین۔ ساݙی ایہا دعا ہے، اساں دلوں دعا کریسوں۔ اساں ویندے پئے ہیں۔ عورتاں کھڑین تیاں، عورتاں کوں تاں اساں وچ گھن کے نہیں آ سڳدے، لیکن تہاکوں ݙکھیسوں او کیویں پٹیندن، پٹ کے ݙکھیسن تہاکوں۔ اے سبزی مارو ہے، مارو۔ سندھ دا مشہور ترین سبزی ایہا ہے، مارو اتھاں ہی تھیندے، ریت اچ۔ ٻیا کتھائیں نہیں تھیندا۔ اے آہدے پئن کہ اے مارو نی، اے ٹنڈے ہن پئے، لیکن مارو وی ہن، او وی تہاکوں ݙکھیسوں، انہاں دا وزٹ وی ضرور کریسوں انشاءاللہ۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو تے نال سبسکرائب تے لائک ضرور کریسو۔ اے ݙیہدے پئے وے، اے شاپر اچ پاتے پئن تے اے ہݨ جیڑھا نا ونڄ کے انہاں کوں وچیسن۔ 300 روپے دی۔ اے کیویں ویندے؟ 300 روپے۔ شاپر؟ 300 روپے۔ سچی؟ ہاں، نہ باقی ایویں۔ اللہ۔ باقی بھرو۔ اچھا، اللہ برکت پاوے تیݙے رزق، مال و رزق، ساݙی دعا ہے۔ آمین ثم آمین۔ اللہ دھرے ݙیوے۔ اے ݙیہدے پئے وے، شاپر بھری پئے۔ کتنے شاپر ہوسن تقریباً؟ ہالی گنتی کیتی کائنی وے؟ تاں ٻہوں زیادہ لڳدے پن۔ تقریباً اندازہ کتنے ہوسن؟ موڑے 70، 80 ہوسن۔ 70، 80؟ وت تاں پیسے، جیب بھریج ویسی پیسے نال، ہیں؟ آمین۔ اللہ رزق اچ برکت پاوے تہاݙے۔ اے ݙیہدے پئے وے، اے انہیں دی ہن۔ نہ، نہ، اُݙے نہیں۔ اے جیڑھا نا، اے ہݨ پیک کیتی کھڑن، اے اتھاں جمع کر کے رکھدے پئن۔ اے ولا ونڄ کے اتھاں وچیسن، ول انہیں کولوں پیسے آسن۔ اللہ انہیں دے مال و رزق اچ برکت پاوے۔ شودے غریب بندے ہن، ݙیکھاں کتنا محنت کریندن، اتھوں کولوں پاݨی بھریندن، ڈٻیاں نال پاݨی بھر کے، پیپیاں نال پاݨی بھر کے اتھاں سٹیندن۔ تے ول اے جیڑھا نا اپݨی ایویں آکھ ایہو چیندن۔ اے جیڑھا ہݨ پٹݨ ویندے پئے، مارو ہتھ نال پٹیندن یا ایندے نال پٹیندن؟ ہتھ نال پٹیندن۔ اچھا، ݙیہدے ہیں سائیں کیویں پٹیندے وے۔ میکوں تاں نہیں لڳدا ہتھ نال پٹیسی۔ پتہ ہے، اے مارو جیڑھا ہے نا، ہتھ نال پٹیندن۔ اے آہدن ہتھ نال پٹیندن، میں آہدی ہاں چھری نال پٹیندن۔ میکوں کمنٹ سے ضرور ݙسیسو، اے ہتھ نال پٹیندن یا چھری نال پٹیندن۔ جیڑھے پہلے ݙکھائے ہاسے تہاکوں، او ہن ٹنڈے۔ تے اے جیڑھا نا ہݨ تہاکوں ݙکھیندے پئے، اے مارو ہن۔ اے ݙیکھ، اے ہن مارو۔ اے ݙیہدے پئے وے، اے ہالی ہن چھوٹے۔ اے کیویں پٹیندے نے، ݙس ہݨ میکوں، ہتھ نال پٹ کے ݙکھا۔ ݙس کیویں پٹیندے، پٹ کے ݙکھا۔ اچھا، اے تاں آسان ہے۔ ول اے تلوں نقصان نہیں تھیندا؟ نقصان تھی ویسے۔ ہیں؟ تھی ویسے۔ کدا؟ اے چھوٹا ہے ابھی۔ نہ پٹ، نہ پٹ۔ اچھا، نہ پٹ، نہ پٹ ول۔ نہ پٹ۔ سڳدے نے، ݙیکھاں، ݙو ترے لڳے پن۔ چلو، صحیح ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ برکت پاوے تہاݙے مال و رزق اچ۔ تیں آکھیے چیلنج کیتے، تیں آکھیے توں جنا فیضو کولوں گھٹ کے کائنی، میں ودھ کے ہیں۔ ہݨ میکوں ثابت کر کے ݙکھاؤ اتھاں۔ میرے ویورز وی ݙیہدے ٻیٹھے۔ میری اماں ہے پٹیل دی۔ میں کیویں یقین کراں، توں ݙاڈھا یا او ݙاڈھا ہے؟ او آہدے میں ݙاڈھا، فیضو آہدے میں ݙاڈھا، تے عمران آہدے میں ݙاڈھا۔ اڄ انہاں دا تھیندا پئے شاندار مقابلہ، ݙیہدے ہیں کون جیتدے۔ نہ کپواویں فیضو آ۔ لڑدے پئے وے۔ ہاں؟ انہاں دا تھیندا پئے مقابلہ، ݙیہدے کون جیتدے تے کون جیتدے۔ ہائے رے فیضو آ، نہ کپوا سڳی، نہ کپوا سڳی اپݨی وݙی بھیݨ دا۔ توں ݙاڈھا ہیں، فیضو دا اڄ نک کپوا سڳے وݙی رن دا۔ وݙی دا کپوا نک۔ تائیں کہ میں جیت ویسی۔ جیت کی کرنا، تنے ٹھیک ہے نا؟ توں جیت ڳیا۔ صحیح ہے، میں کو دیکھ۔ صحیح ہے نا؟ اے ݙیہدے پئے وے، ایہو مارو ہوندے۔ گھٹ توں گھٹ کتنا وزن دا ہوسی اے؟ ادھا کلو۔ ادھا کلو دا ہوسی، نہ ہوسی ادھا کلو دا۔ اے ݙیہدے پئے وے تساں، اے مارو اے، اے ہݨ شرط لائی کھڑن، اے آہدن پئی پورا ادھا کلو دا ہے، لیکن میں انہاں کوں آہدی کھڑی ہاں ادھا کلو کولوں گھٹ دا ہے۔ اے اساں ہݨ جیڑھا نا ٹاور دے نال آئے کھڑے سے، ٻہوں وݙا ٹاور اتھاں لڳا کھڑے بجلی دا، ٻہوں وݙا کھمبا ہے پیا۔ اساں ایں کھمبے دے ݙیہدے پئے ہوسو، بالکل تلے کھڑے ہیں۔ ایݙے اساں تلے کھڑے ہیں بالکل۔ تے ہک بندہ کھڑے تھیا، اوندے کولوں پچھدے آئے بھئی اتنا جیڑھا اے وچ دریا دے وچ ہے پیا اے کھمبا، تے کیویں اے تلے ایہو کیتا اس نے؟ کیڑھی، اگر اتنا دریا چلدے، ایکوں کوئی نقصان وغیرہ نہیں پہنچدا؟ اوندے کولوں کجھ سوال پچھدے ہیں، پچھدے ہیں ایندے کولوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ دا شکر۔ تساں سݨاؤ؟ ٹھیک ٹھاک۔ تساں اتھاں دے رہوݨ والے وے؟ جی ہاں۔ گڈو براج دے؟ گڈو براج دے۔ اچھا، ایندی خاصیت کیا ہے گڈو براج دی؟ خاصیت یہ ہے، خوبصورت براج ہے، ٻہوں چنڳی بیراج ہے، ٻاہر دے، سندھ دے، چارے صوبے دے، پاکستان دی عوام اتھاں آندی ہے گھمݨ پھرݨ واسطے۔ خوبصورت بیراج ہے، انجوائے کرݨ آندے۔ جیئں تساں آئے ہو تے تساں کتھوں آئے ہو؟ اساں کوٹ ادو چوں آئے سے۔ کوٹ ادو، تہاݙے نال وی تے تونسہ بیراج ہے نا؟ جی ہاں۔ تساں میکوں اے ݙسو، تونسہ بیراج دی پل تساں ݙٹھی ہے؟ جی ہاں۔ ویورز، تساں وی ݙٹھی کھڑے ہوسو۔ جی ہاں۔ تونسہ بیراج دی پل۔ اے آہدن بھئی ساݙی گڈو بیراج دی پل سوہݨی ہے تے اساں آہدے ہیں کہ ساݙی تونسہ بیراج سوہݨی ہے۔ ہݨ ایندے کولوں پچھدے ہیں اے کیا آہدن۔ تساں کیا آہدے وے، کیڑھی پل سوہݨی ہے؟ پل تے اے بھی سوہݨی ہے، او بھی سوہݨی ہے۔ ݙوہیں سوہݨیاں۔ ماشاءاللہ خوبصورت۔ اوہ زیادہ ہک دا ناں تاں گھنو۔ ہک ݙساؤ چا۔ اساں تاں اپݨی نال توں۔ کیوں، او تہاݙی ہے تاں ڳالھ؟ ہاں جی، ہاں۔ نہ، نہ، ویورز، تساں ضرور کمنٹس ݙسیسو کہ پل ساݙی تونسہ بیراج سوہݨی ہے یا گڈو بیراج سوہݨی ہے۔ او ایندے کیتے تاں اساں تونسہ بیراج تے ݙاہ چکر آئے ودے ہاں، جتھاں اتھاں رونق ہے اتھاں ہی اتنی کونی ہے۔ ایندا مطلب اے خوبصورت ہے۔ اچھا، اے تہاݙا اندازہ ہے نا؟ اے وت میں اپݨے ویوراں تے سٹی کھڑی ہاں، میرے ویور کمنٹس ݙسیسن، ضرور ݙسائے تساں ساݙی بیراج سوہݨی ہے یا انہیں دی بیراج سوہݨی ہے۔ ٻیا اے جیڑھا کھمبا ٹاور لڳا کھڑے، اگر پاݨی زیادہ آ ونڄے، ایکوں کوئی نقصان تاں نہیں پہنچدا اتھاں؟ کینا، تلے گھٹ سے گھٹ 200 فٹ ہے۔ 200 فٹ تلے؟ بور تھیل انہیں دے چنڳے بھلے۔ اے ݙیہدے پئے وے تساں، اے اساں کھمبے دے تلے کھڑے ہیں، بجلی دا کھمبا ہے، تہاکوں ٹاور ݙکھینے ہیں، اے ݙیکھ۔ اے ٻہوں زیادہ، ٻہوں وݙا ہے ٹاور۔ تے اے ݙیہدے وے، اے تلے پاݨی وی کھڑے تھیا۔ اے جیڑھلے پاݨی ایݙو آندے تے انہیں کوں آہدن نقصان نہیں پہنچدا کہ اے 200 فٹ تلے ہے پیا۔ تے انہیں کوئی نقصان کائنی۔ اتھاں ہک کھمبا کائنی، ٻہوں سارے کھمبے ہن، تہاکوں ݙکھے۔ ہک ٹاور اے کھڑے تھیا، ݙوجھا ایندے پچھوں کھڑے، او کھڑے، تریجھا او کھڑے۔ ٻیا تہاکوں ݙسینی آں، اے بیراج دے بالکل وچ وچ ہن۔ اے ݙیکھ، ٻئے اے کھڑے تھیا، ہک اے کھڑے تے ٻیا اے کھڑے، پنج کھمبے ہن پئے۔ اݙو فیملی ٻیٹھی ہے، ات ڳالھوں میں اݙو نہیں کر سڳدی، فیملی انہاں دی وچ آ ویسی۔ تے اے پنج چھی کھمبے وچ ہن۔ اڳوں ہݨ ویندے پئے ہیں تے اڳوں تھیندا پئے گیٹاں دا کم، ݙیہدے ہیں او گیٹ ولا ٻئے چینج کریندے پئن، کیوں کریندے پئن۔ اڳوں او جیڑھا حضرات ساݙے نال ہوݨے ہئی، اوندے کولوں ہی ولا مزید پچھدے ہیں کہ بھئی اے گیٹ کیوں لیندے پئن، کیا وجہ ایندی۔ اچھا، ہݨ تساں میکوں اے ݙسو، اے جیڑھے، اے کیا لڳدے پئن اتھاں؟ کیا اتھاں کم تھیندا پئے؟ اے جیڑھے گڈو بیراج دے گیٹ ہن نا، جی ہاں۔ 1964 چ پئے ہن۔ اچھا۔ ہݨ انہاں دی مرمت دی کم چلدا پئے، اے گیٹ تبدیل تھی ویسن، ہݨ کمپیوٹر گیٹ لڳسن۔ پہلے سادے گیٹ ہن، مشینری دے اتے ویندے ہن، ہݨ اے کمپیوٹر دے ہیٹھ اتے تھیسن۔ اچھا۔ اڄاں تک ہک وی گیٹ تبدیل نہیں تھیا۔ حالی بنیاد وغیرہ سیٹنگ کریندے پئن، ٻہوں عرصے دے اندر جیڑھا ہے نا، اے گیٹ تبدیل تھی ویسن، کمپیوٹر گیٹ تھیسن، جیویں تہاݙی تونسہ بیراج دے ہن۔ اے آہدے پئن کہ اے گیٹ جیڑھے چینج تھیندے پئن، اے کمپیوٹر ہن، پہلے سادے لڳے ہوئے ہن، ہݨ اے کمپیوٹر ہی لیندے پئن۔ اے کتنے گیٹ ہن، ڳݨو؟ اے جیڑھے لڳدے پئن۔ ٹوٹل بیراج دے 65 ہن۔ 65 ہن، نہیں، جیڑھے لڳدے پئن، اے آہدی پئی۔ اے فی الحال ݙو لڳے پئن۔ ݙو لڳدے پئن؟ ہاں، ݙو تبدیل کریسن۔ ویورز، تہاکوں ݙکھینی آں میں، گیٹ لڳدے پئن۔ کجھ کلوز کر کے تہاکوں ݙکھینی آں، اݙے اساں ونڄ نہیں سڳدے، ذری ٻال ساݙے نال ہن چھوٹے چھوٹے، لیکن دریا دا مسئلہ ہے، ایں وجہ کولوں اساں اڳتے نہیں ونڄ سڳدے، اتھائیں تہاکوں کلوز کر کے ݙکھینے ہیں۔ اے ݙیہدے پئے وے، اے کمپیوٹری گیٹ لڳدے پئن اتھاں، اے ݙیکھ، اے ہک ہک اے ہے، ہک اے ہے، تے ہک اے ہے۔ تے ٻیا اݙو لڳدا پیا گیٹ۔ اے ݙے ہک او ہے، ٻیا اے ہے۔ پنج چھی گیٹ لڳدے پئن نویں۔ تے ݙیہدے پئے ہوسو ایندا ٻہوں سارا کم تھیندا پیا پل دا۔ تے پاݨی بالکل گھٹ ہے، بالکل گھٹ ہے۔ ہݨ آپ اساں واپسی گھر ویندے پئے ہیں۔ ساݙی ہک جاہ تے دعوت ہے، دعوت کیتی پئن اساں، او دعوت ہی کھاوݨی ہے۔ اتھاں دا وزٹ ہی کر گھدے۔ انشاءاللہ تہاکوں ولا وی ݙکھیسوں۔ پل دا پرلا حصہ ݙکھیسوں، اڄ اورلا حصہ ݙکھایا سے، کل پرلا حصہ ݙکھیسوں۔ ضرور ساݙی ویڈیو کوں سبسکرائب تے لائک کرائے۔ تے ہݨ ایں وقت واسطے اللہ حافظ۔